و آ روچا چہ آ روچ ءِ ہول و ہلاکی و بیم و دہشتاں دلجم ایں، امن و امان ءِ تہا ایں۔ ومن جاء بالسیئة، و ہر کسا کہ سلینے زرت و آت، فکبت وجوہہم فی النار، گڑا دیم پہ چیر آ دور دیگ بنت ماں جہنم ءِ آسا۔ و آیانا دگہ گپے ہم گوشگ بی ہمدا کہ گر کنان و دگہ جاہ ہستن، خذوه فغلوه ثم الجحیم صلوه ثم فی سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه۔ ادا فرمان کا، من جاء بالسیئة، سلیں کارے و گپے و کردے کسے زرت و آت، فکبت وجوہہم فی النار، گڑا چپی دیم آ دور دیگ بنت ماں جہنما و ہل، آیانا گوشگ بی، هل تجزون الا ما کنتم تعملون۔ چو باریں بگوشے کہ شمارا چہ شمئے کرتگینان و علاوہ دگہ اجر و مز رست، یا کہ شمارا رست شمئے اجر و مز ہما پیم کہ شمئے عمل اتاں۔ ادا انکار انت آ دگہ گپے کہ یعنی ادا آ چیز نہ بی کہ شمئے دل بلوٹی، ادا ہما بی کہ شما کرتا، اودا شمارا ہما دستا کپن، ثمرہ ہما چیزے شمارا رسی کہ شما دنیا ءِ تہا کرتت۔ جناب رسول صلی اللہ علیہ وسلم، آخری فیصلہ اللہ رب العزت تئی ذریعہ ءَ کنائیں۔ آ ایش بی کہ تو آیانا بگوش، انما امرت ان اعبد اللہ، ان اعبد رب هذه البلدة۔ تو آیانا بگوش کہ منا حکمے رستہ، من پائبند اوں، وتی مرضی ءِ مطابق من کارے چیزے نہ کناں۔ منا اے حکم رستہ کہ اعبد رب هذه البلدة، کہ من عبادت بکناں اے شہر ءِ پہازوک و پروردگار ءَ۔ شہر مکہ انت۔ ہما ذاتے کہ اے شہر جوڑ کرتہ و آباد کرتہ و پدا دگہ گوں اے شہرا اللہ ءِ دگہ سلوکے، الذي حرمها، کہ اللہ اے شہرا را احترامی ءِ ہنچینے واہند کرتہ کہ اولم يروا انا جعلنا حرما آمنا يجبى اليه ثمرات كل شيء رزقا من لدنا۔ چہ کجا کجا رزق و روزی کشان و زبران کنگ بیت و آرگ بی مکہ مکرمہ ءَ۔ و دگہ جاہے فرمان کن کہ بیت اللہ ءِ، مکہ مکرمہ ءِ شہر ءِ تہا ما آیانا امن ءِ ساہگ داتا، ہمے حالتے کہ يتخطف الناس من حوله، آیانی چپ و چاگردا مردم چکاپگ و برگ بنت، گار کنگ بنت، مردم اغوا کنگ بنت۔ اللہ اکبر۔ وامرت ان اکون من المسلمین۔ تو آیانا اے چیزا بگوش، منا حکم رستہ کہ من چہ مسلمانان بباں، یعنی وتا اللہ ءَ سپرد بکناں و پدا اینگو آنگو چک مجناں۔ اے یک حکمے۔ وان اتلو القرآن، منا اے حکم رستہ کہ من قرآن بواناں، قرآن ءِ تلاوت بکناں۔ نتیجہ اگو من، فمن اهتدى فانما يهتدي لنفسه، کسی کہ ہدایت ءِ راہ و رہبند ءَ زوری، ہر پہ وت ءَ زوری، پہ دگری ءَ نہ، آئی فائدہ ہما راہ ءِ روک ءِ سرا کائیں۔ اللہ اکبر۔ ومن ضل فقل انما انا نذیر، فقل انما انا من المنذرین، فقل انما انا من المنذرین۔ اگر تئی گپا گوش دارن، تو انا ہمے بگو کہ منا اے حکم رستا کہ من مسلمان بباں و من قرآن بواناں، اے منی حکم ہے۔ پہ شما قرآن بواناں و بیان بکناں۔ باقی شمئے نصیب، فمن اهتدى فانما يهتدي لنفسه، کسی کہ چہ اے منی حرکت و منی اے عمل ءَ اگر اللہ پاک کسی ءَ توفیق دنت و ہدایت یافتہ بی، فائدہ ہمائی وتی ہے۔ ومن ضل فإنما أنا من المنذرين۔ اگر کسی گمراہ بوت و گار بوت، گڑا تئی پیغمبر بوش، انما انا من المنذرین۔ بے شک حقیقت اش کہ من ہستوں ڈاہ دیوک۔ انما انا من المنذرین نہ، انما انا من المنذرین۔ تو بگو کہ من ڈاہ دیوک۔ آخری گپ ایش ایں او پیغمبر، اے سورت آخری خبر، خلاصہ تمام گپانی۔ سورہ نمل کلیں فرمان و حکمانی نتیجہ و عاقبت اے آیت تھا۔ قل الحمد للہ، او پیغمبر صلی اللہ علیہ وسلم، ہمیشہ کہ اللہ ذات نہ منن، یا گناہی شرک و شریداری منوگرن تو عقیدہ اش کہ چونے ہرچی بہ بی۔ تو اعلان کن کہ تمام تعریف و ثنا و صفت زیب انت ایوک اللہ جند ذات۔ و اے چیز حالش بدے کہ اللہ فرمان کن، سیریکم آیاتہ، عنقریب اللہ وتی آیتاں، قدرت نشانی شمارا پیش داری۔ اللہ اکبر۔ سیریکم آیاتہ، وتی آیتاں شمارا پیش داری، فتعرفونہا، شما ہم آیاں پجا کاری۔ اللہ ہم پجا کاریت کہ آئی واسطہ و ہر چیز ظاہر ہے۔ بلے فتعرفونہا، شما آئی حقیقت زانے۔ وما ربک بغافل عما تعملون۔ و اش چیزا بزان پیغمبر کہ تئی رب بے حال و بے ترانگ نہ انت چہ ہرچ کارے کہ اے کننت۔ یعنی اے چہ پیمیں کارے کہ بکننت، اللہ سہی ہے۔ اللہ کہ سہی انت، گڑا دگہ چہ خبرے پش کپتہ؟ آئی جست و پرس و جواب و پسہ تمامیں ہر رستگاں۔ اے سورہ نمل آخری آیت بوتنت و اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔